ہن روشن چہرے چندر وانگوں، اونویں من اچ گرد غبار ہن پئے۔ کجھ پیت پلیندن مر مر کے، کجھ کیچ پنل دے یار ہن پئے۔ کوئی ڳل تے آ کے ڳل ݙیندن، کوئی ڳل کیتے تلوار ہن پئے۔ ہے اوتری قسمت سعید ساݙی، ساݙے نال اونویں نروار ہن پئے۔ مہربانی سئیں۔ اکھ جھمکی نئیں تیݙے رستے توں، توڑے دید تے تھی ڳئے ڄالے ہن، تیݙے بھالے ہن۔ اکھ جھمکی نئیں تیݙے رستے توں، توڑے دید تے تھی ڳئے ڄالے ہن، تیݙے بھالے ہن۔ نہ غیر سݨن پٹکار میݙے، تہوں منہ تے چپ دے تالے ہن، تیݙے بھالے ہن۔ اونویں ہنجھ ہنجھ وچ تیݙا ذکر ہوندے، اونویں ہاں تے نقش نرالے ہن، تیݙے بھالے ہن۔ توں آویں سعید یا نہ آویں، اساں بھوڳے ڈھیر کشالے ہن، تیݙے بھالے ہن۔ بھانویں مونجھ چڑاٹھاں کر ڳئی اے، سک پھردے پھر تئیں ہوسی پئی۔ بھانویں مونجھ چڑاٹھاں کر ڳئی اے، سک پھردے پھر تئیں ہوسی پئی۔ مہربانی سئیں۔ بلا تاخیر تہاݙے تاڑیاں دی گونج۔